السلام عليكم. اليوم ان شاء الله نوري لكم كيفاش نديروا ثحبولت متيملالين. هذه ستان بلا ان غاتو كابيل، نديروه في النافسه كي تزيد النافسه يديروا لها بوندون دي سيمين، اون فا دير peut-être même 40 jours. كل صباح يديروا لها ثحبولت خاطر لي ريش en œuf et en miel. Voilà, donc ça c'est pour lui redonner des forces. Et الناس كاع اللي يروحوا يهنوا النفسه يدوا زعما كانوا يدوا البيض. Alors c'est ce qu'on en faisait. Et on faisait pour tout le monde ماشي غير النفسه، كاع اللي يجي يهني يديروا لهم ثحبولت. انا دركا طون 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 نديرها كي يجيني ضيف ولا حاجه كش واحد بايت عندي ولا الوغ الصباح ندير ثحبولت. فوالا الوغ هنايا جي يوتيليزي 8 œufs. vous utilisez على حسب المقله تاعكم. انا المقله تاعي شويه كبيره، j'ai utilisé 8 œufs. Voilà. Donc là, un peu plus petite, 6 œufs. Voilà. Donc ça dépend de المقله تاعكم. هنا donc j'ai 8 œufs. Alors j'ai séparé les blancs des jaunes. J'ai battu les blancs en neige. وندير هنايا في les jaunes ندير شويه ملح. une pincée de sel كيما ديروا الملح في les œufs يعني normal, pas beaucoup. Je vais mettre de la semoule fine ou de la semoule moyenne. Ça dépend où عندكم. أنا عندي هنا دوك la fine. Je vais faire la fine et je vais faire de la farine. Alors تقدروا ديروا n'importe quelle proportion que vous voulez, mais moi je vais faire moitié. Donc et pour 2 jaunes d'œufs, je vais mettre une cuillère à soupe soit de farine soit de semoule. Alors là j'en ai 8. Donc je vais mettre 4 cuillères à soupe, pardon, pas café, 4 cuillères à soupe. Donc on dit 2 cuillères à soupe de farine et 2 cuillères à soupe de semoule fine. Voilà. C'est des cuillères à soupe, voilà, même makbar, même عمرين بزاف ما فارغين. هكذا. Je mets 2. La farine تخفف le gâteau ou la semoule تقلها شويه et elle lui donne du goût. Je vais ajouter aussi شويه à la levure. Voilà, le bout d'une cuillère à café. Et je vais battre. Et pour diluer هذا je vais mettre شويه من le blanc en neige. ندير شويه منه et je le bats. Donc je vais mettre le blanc en neige. Je vais l'incorporer avec une spatule. C'est un gâteau très rapide. انا لي زو اللي خديت ماشي كبار بزاف، دونك عمرتش فريمون اينورميمون، عمرتش لا سمول لا فارين. جافي دي زو كي نيتي با تري غران. المقله حطيتها تسخن نحطها ونحط الزيت. الوغ الزيت يفو فيغ ان فون هكذا ابوبري هكذا ولا ميم ان بتي بو. فوالا ان فون، ان بون فون راكو تشوفوا ها، ان بون فون. ولازم يكون سخون. لو طون نخلط elle doit cuire à feu moyen, vraiment moyen. نزيد برك شويه un petit moment juste باش يسخن. وهاد اني نقصلو كاع. Voilà, المقله تاعي كانت ديجا سخونه. Donc voilà. Et vous versez au milieu. تمشوها هكذا شويه de telle manière à faire خبزه هكذا شابه. Donc je prends aussi un bol, نحط فيه شويه زيت فرنسي سان بيان سور، زيت فيجيتال. هنايا جي في لو مينيموم تاع لو فو، ما لازمش تقلقوا.
ودرت هذاك الزيت اللي كاين فوق. راكم تشوفوا الخبزه راهي اللي فريمون الكليس. Je vais quand même encore mettre un peu les bords. Les bords. ولا حسيتوها ولا ما درتوش عصير الزيت في الاول، حسيتوها هكذا نشفت مع الكليس بلو نشفت، زيدوا لها شويه دو لا ميم مانيير اي فو لا فيت غليسي. فوالا اي اون فا اتوندر ان مومون حتى يتحمر ان كوتي. الوغ جازو واحد ابوبري 8 مينوت، سي ميم با 10 مينوت ان فيت. وتاخذوا كاتول هكذايا بوينتو هكذا في البور باش تشوفوا لا فيك اون فورشيت تشوفوا راكم تشوفوها اللي محمره صافا لاباس. alors je vais prendre une assiette bien plate. Je sais pas si je vais réussir. Inch'Allah, je suis bien. ما تخافوش ولا كاش ما فوزافي غاتي شويه سي با كراف. هاد الزيت نحطها في هذيك، نحي كاع الزيت هذا راكم تشوفوا قعدت نحيها. اي جو في نحطها هكذا. بسم الله. Je mets tout de suite, الزيت. ونخليها طيب encore à peu près le même temps 7-8 minutes هكذاك. Là, pour tout fois elle glisse, نخلوها la même chose, on attend encore un peu. Voilà, هي قريب طيب. je vais la couper Inch'Allah. Avant de la couper, نوجد l'assiette اللي نحط فيها. Alors je vais mettre العسل، ندير عسل حرة. ça consomme بزاف العسل هاد لو كاتو. انا نحب نخلط لي ميال. درت ان ميال هكذا دو ميل فلور et d'eucalyptus. J'aime mélanger les miels. Voilà. ديروا واش حبيتو. Mais de préférence عسل حرة pour هاد لو بلا اللي عنده. alors je vais étaler un peu partout. ومن بعد كي نحطها نزيد نحط لا ميم كونتيتي من الفوق تاع العسل. Voilà. هنايا il faut avoir un couteau avec des dents et je vais vérifier la cuisson برك. Voilà, هي محمرة ça suffit. alors هنا نقطعها. تقدروا تخلوها خبزة هكذا تحطوها ديراكتومون على العسل. تقدروا تقطعوها en quartier باش تحمروا لي بور. alors moi ce que je vais faire moitié. des fois on a envie de manger حاجة croustillante bien. راكم تشوفوا هنا كان يقطع. راني شفت بلي الزيت نشف من الزيت. alors j'ai pas fini. دابا نزيد هكذايا شويه زيت. لا موتي نقطعها اون كارتي نحمر لي بور و لوطخ موتي ما
جلالاس هكذا. با بيان كوبي هنا. فوالا وتحمروا هكذا لي بور. كاينين لا بريفير هكذا بحوشتيون بلا محمره. هاد لو كوتي جو بريفير ما نحمروش. Des fois, on a envie de la manger molle. نقدر نزيد لها شويه بين خاطر الطياب طابت هي غير تتحمر. فوالا ça donne une belle couleur هكذا دوري. الوغ هاد الجهه نحيها ديجا نحطها على العسل. نحمر مليح شويه. هادي نحيها صافا. حطيتها هكا على العسل. سي شو elle va absorber كاع هاد العسل. رايح يكون absorbé et on aura même envie نزيدو نغمسو في العسل قبل ما ناكلوها. pour vous mettre un peu في l'ambiance j'ai mis un bracelet kabyle هكذايا. voilà c'est juste pour dire que c'est un plat kabyle. فوالا بصحتكم راكم تشوفوها. ça se mange avec un café au lait bien chaud. بصحتكم et bon appétit. ça se mange chaud, ça peut se manger aussi froid, c'est comme vous voulez. مع القهوة والحليب. بصحتكم.